برنامه سیاسی و تحلیلی دیدگاه. سلام و درود به شما بینندگان عزیز، هموطنان گرامی و شنوندگان محترمی رادیوی پیام. شوکت محمد با شما هستم. در برنامه امروزه دیدگاه درباره جمع آوری انداز در تاجیکستان صحبت میکنیم. اندازی که اگر ماه و سالها بعض شرکت ها میلیون ها نسپارند صدای کسی نمیبراید. اما سیمیچک فروش و دکاندار صاحبکاری عادی را به خاطر نسپاردن 100-200 سومانی به جوابگری میکشند و صدها بلا را به سرش میآورند. نصرت الله دولتزاده رئیس کمیته اندازه نزد حکومت تاجیکستان گفت بقیه قرض انداز تا اول ماه اکتبر در کشور از 1 میلیارد سومانی گذشت. از 1 میلیارد سومانی. دولتزاده ضمن بررسی اجرای بودجه دولت در مجلس نمایندگان تاجیکستان تاکید کرد که طی 9 ماه سال روان قرضها از انداز 440 میلیون سومانی افزایش یافته به 1 میلیارد و 21 میلیون سومانی برابر شدند. دولتزاده گفته است بنابر سببی از طرف بعضی از سوبیکت‌های خواجگیدار سر وقت و در حجم پر پرداخت نگردیدن اندازهای حساب شده بقیه قرض انداز افزایش یافته تا سنه 1 اکتبر سال 2020 1 میلیارد و 21 میلیون سومانی را تشکیل داد که نسبت به 1 ژانویه سال 2020 440 میلیون سومانی زیاد می باشد. در فهرست کلانترین قرضدارها از انداز دولتزاده نیروگاه ها، کارخانه آلومینی و فرودگاه و شرکت های هواپیمایی را نام برد. قرض انداز اساساً از حساب نیروگاه برق آبی سنگ توده 115 میلیون و 600 هزار سومانی. نیروگاه برق آبی راغون 43 میلیون و 200 هزار سومانی. کارخانه واحد دولتی شرکت آلومینی تاجیک 15 میلیون سومانی. جمعیت سهامی کشاده تاجیک تلکام و کارخانه های تابع همین جمعیت 25 میلیون و 400 هزار سومانی. فرودگاه ها و شرکت های هواپیمایی 71 میلیون و 500 هزار سومانی افزایش یافته است. اگر تنها به همین معلومات و آمار رسانه‌ای شده دقت دهیم دانسته می شود که 270 میلیون سومانی قرض انداز از چند کارخانه های مربوط به عائله رئیس جمهور است. 270 میلیون دلار. یک راهبر حکومتی که چند عضو عائله‌اش، خویش و اقربایش چندین شرکت و کارخانه های بزرگ دولتی را در دست دارند و از آنها انداز ستانیده نمیتواند مگر حق معنوی رهبر دولت بودن را دارد؟ نفری که در داخل عائله خودش نظام ندارد چگونه میتواند یک کشور را اداره کند؟ همین شرکت تاجیک تلکام که رئیسش بیگ ظهور خدای امام علی رحمان است 25 میلیون و 400 هزار سومانی از انداز قرضدار بوده است. 25 میلیون و 400 هزار سومانی تنها همین شرکت تاجیک تلکام و شرکت های زیرتابع همین شرکت. حالا این چند شرکت های ساختمان دارد. این بیگ ظهور در ختلان چقدر قرضدار هست از انداز. اینها حساب نه، تنها همین تاجیک تلکام. حال آنکه این شرکت مونوپولیست تاجیک تلکام از فضا پول کار میکند، از هیچی، یگان ریسک ندارد، اینترنت را مونوپول کرده است. در مقایسه با نرخ اینترنتی کشور همسایه قرقیزستان در تاجیکستان نرخ اینترنت چند برابر گران است. نرخ صحبت موبیلی نیست، نسبت به کشورهای همسایه گران است. پولی به درد میان به دست می آورد اما انداز نمی سپارد.
вақте аз соҳибкори семишкафурӯш, раққоса ё ҳофиз дар Тоҷикистон андоз насупорад, мақомоти андоз қабрашро меканад. аммо ин аждаҳои миллионҳо сомони қарздорро гуфта наметавонанд ки андозро супор. ширкати алюминии тоҷик ки марбути Ҳасан Асадуллоҳзода додар арӯси Эмомалӣ Раҳмон аст, аз андоз 15 миллион сомонӣ қарздор будааст. 15 миллион. охир ҷанобашон ба завҷаи меҳрубонашон мефаҳмонданд ки азиза мо, ин корхонаи алюминӣ аз падарам мерос намондааст, моли халқ аст, корхонаи давлатӣ аст, ба додарат бигӯ андозро супорад. агар ҷанобашон худаш дили гурдаи гап задан ба додари занашро надошта бошад, пас ақаллан шефи авлод азизамоҳро паскуличат мекард. фурудгоҳҳо ва ширкатҳои ҳавопаймоӣ дар дасти кӣ аст? албатта дар дасти оилаи раис ҷумҳур. 71 миллиону 500 ҳазор сомонӣ андозро ин зурҳо насупоридаанд. як дукондори оддӣ агар 71 миллион куҷо мабодои 700 сомонӣ аз андоз қарздор шавад, чӣ балоҳое ба сараш меоранд? аммо авлод метавонад миллион андозро насупорад. андоз ки супорида нашуд, чӣ гуна буҷа пур мешавад? буҷа ки пур нашуд, чӣ гуна кормандони буҷавӣ метавонанд маоши худро дар вақташ бигиранд? чӣ гуна иншоотҳои буҷавӣ қомат афрозанд? ҳоло 4 моҳу 5 моҳ кормандони буҷавӣ маоши худро нагирифта, ҳатто даст ба худкушӣ мезананд. идея аз онҳо. дар ҳамин ҳолат ин пешво ақаллан ба гирду атрофи худаш гапаш намегузарад. бигӯяд ки ҳой худоҷон, ҳой бачаҷон, духтарҷон, додар арӯси қанд андозро супоред, гуфта наметавонад. гапаш ба даруни як хонааш намегузарад. охир ин нафаре ки як оиларо танзим карда наметавонад, раҳбарияти як кишварро оё метавонад уҳда кунад? ман бовар надорам. ҳоло кумитаи андози Тоҷикистон гирияву нола дорад ки маош дар кишвар дар сатҳи зарурӣ боло нарафта, дар бархе ташкилот коргарон ихтисор шуда истодаанд. нусратулло давлатзода раиси кумитаи андози Тоҷикистон зимни баҳси иҷрои буҷаи давлатӣ таи 9 моҳи соли равон дар парлумон гуфт, музди меҳнат афзоиш наёфта, дар бархе корхонаҳо теъдоди кормандон кам шуда истодаанд. диққат дода истодед, музди меҳнат афзоиш наёфтааст. машраб Файзуллоев, муовини раиси кумитаи маҷлиси намояндагони Тоҷикистон оид ба иқтисод ва молия, зимни шарҳи нишондодҳои иқтисодӣ дар 9 моҳи соли ҷорӣ гуфт, музди меҳнати миёнаи ҳармоҳии номиналии як корманд 1341 сомониву 36 дирҳамро ташкил дод. ба гуфтаи вакил, афзоиши номиналии маош 1% ташкил додааст. طبق اطلاعی رسمی از حساب درآمدهای داخلی، واردات اندازها و پرداختهای حتمی، بودجه دولتی طبق نقشه به اندازه 92.1% تامین گردیده به جای 8 میلیارد و 143 میلیون و 300 هزار سومانی به بودجه دولتی 7 میلیارد و 497 میلیون سومانی وارد کرده شده که نسبت به نشان دهنده های پیش بینی شده 646 میلیون سومانی کم می باشد. 646 میلیون سومانی کم. رئیس کمیته انداز در شرح کم شدن درآمد بودجه گفت،
در پی ناکفایه افزایش یافتن منبع‌های اندازبندی و پستروی درآمدناکی کارخانه‌های کلان صناعتی، کاهش یابی ذخیره‌های مالیوی اندازسپارندگان و قابلیت خریداری شهروندان، کم شدن حجم اجرایی کاری و خدمت رسانی‌ها، گردش سودایی چکنه، اختصار شدن جایهای کاری موجوده در بعضی از کارخانه‌ها، سال از سال زیاد شدن امتیازات اندازی و دیگر عامل‌های تاثیررسان، جمع آوری انداز تدریجاً مرکب گردیده ایستاده است. از اینجاست که اجرای نقشه تامین نشده است. گپ را بینید، جمع آوری انداز تدریجاً مرکب گردیده ایستاده است. محترم رئیس کمیته انداز، آخر شما به جنابتان گفتن نتوانید که چند جنایتکاری از اندازسپاری سرکشی کرده خویش و اقربایش را بگوید اندازشان را سپارند. البته مرکب بودن کار شما را فهمیدن ممکن است. شما که گفتن نمیتوانید انداز را سپار. ببینید جناب رئیس، اگر شما را همین جنابتان به کار تعیین نمیکردو، به کرسیتان شما را مردم میشیناند، هرگز به این راه نمیدادید که یک کارخانه تا میلیون ها سامانی از انداز قرضدار شده رفتن گیرد. با این سبب به بودجه پول وارد نشود و کارمندان بودجوی معاش خود را گرفته نتوانند، کارهای بودجوی پیش نرود. حتما خود را جزئی مردم میدانستید و غم مردم را میخوردید، این کارخانه نمیشد. به شما که منصب را جنابتان داده است در غم ملت نیستید، به لبتان مهر زدید و هر احمقی که از جانب پیوندانی پیشوایتان سر میزند چشمتان کور میشود و نمیبینید. حالا ببینید، شاید متخصصان به این سوال جواب میدادند که همین نیروگاه برقی آبی سنگتوده یک چگونه از انداز 115 میلیون و 600 هزار سامانی قرضدار شده است؟ چگونه؟ این نیروگاه تاکزار انگور نیست که انگورش پوسیده باشد، یا باغ زردالو نیست که ربطش در تگ باران مانده باشد. از آب روان برق حاصل می شود. برق را نقد می فروشد. هر کسی پول برق را نداد سیمش را می برند. چگونه این نیروگاه قرضدار می شده است؟ همین را هیچ نفهمیدم. فکر می کنم شاید میان روی شرکت برق تاجیک این نیروگاه را نیز مفلس کرده باشد، چون قرضدارترین شرکت در تاجیکستان همین شرکت برق تاجیک است. تماشابینان گرامی، اگر اهمیت داده باشید، بیشتر شرکت های از انداز قرضدار هستند که قرض های بزرگ دارند که خیلی ریسکی کم دارند. در درآمدشان خطر مفلس شوی خیلی کم است، اما از انداز قرضدار شده اند، انداز نمی سپارند. دانسته می شود سبب اساسی نسپاریدن انداز نبودن مبلغ در این شرکت ها نبوده، بلکه نداشتن اراده پرداخت انداز است. این شرکت ها که در دست اصیل زادگان است، هر مبلغی که در این شرکت ها به دست می آید صاحبانش به کیسه می زنند. هیچ از کنج خیالشان نمی گذرد که این شرکت و کارخانه ها میراث از پدری رحمتی رئیس جمهور امام علی رحمان نیست. این مال مردم است، مالکیت جمعیتی است. همین است که باز طلب میکنند شکرانه کنیم. شکرانه کنیم که چنین پیشوایی اقلا گپش در درون خانه‌اش نمیگذشتگی داریم. اینجا نهایت برنامه امروزی ماست و من با شما خداحافظی میکنم. برنامه‌های رادیویی ما و مطلب‌های ما را در پایگاه پیام نقطه نت و شبکه‌های اجتماعی پیگیری کنید. انتظار پیشنهاد و ملاحظه ها و همکاری های شما هستیم. سربلند و پیروز باشید. خیر تا هفته دیگر.
برنامه سیاسی و تحلیلی دیدگاه. رادیوی پیام، در فضای سیاست صدای جدید. رادیوی پیام، علم، فرهنگ، نوید. رادیوی پیام، مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام نقطه نت.